او یک نوکیں لائیوے ءَ۔ اے وھدا ما اے لائیو ءِ تہا جہد کنیں ہبر و حال بکنیں، ہمے کہ اسرائیل ایران کنفلکٹ کہ بئیگا، اے ردا گوادر ءِ توار جہد ہمے کنگا کہ جتائیں بنگپانی سرا ہرچی کہ نوکتریں حال و احوال بنت، آہاں شمارا سر بکنیں۔ یک اے وھدا مستریں بنگپ ایش انت کہ اناگت ءَ ایران اسرائیل کنفلکٹ ہلاس چون بو۔ اے بابت ءَ واشنگٹن پوسٹ، نیویارک ٹائمز ءِ لہتے حالانی ردا کہ مستریں رول کہ ادا کتا، آ و چونا سپر پاور امریکہ انت۔ امریکہ ءِ گوشگ ءِ پدا، بلے اے ریجن ءِ تہا قطر اے وھدا مستریں پلیئر انت۔ قطر ءِ گوشگ ءَ، امریکہ ءِ گوشگ ءِ پدا قطر ءَ ایران کنونس کتا کہ آ جنگ بندی بکنت۔ امریکہ ءَ یک برے اسرائیل کنونس کتا کہ تو جنگ بندی ءِ جار ءَ بجن و دستخط بکن۔ ایشی ءَ چہ پد قطر ءَ ایران کنونس کتا کہ تو اے جار ءَ بجن۔ چوشکہ ما دیستگ ءَ پاکستان انڈیا ءِ جنگ ءِ میان ءَ کہ انی لہتے روچ پیسر بیتگ ءَ، ایشی تہا ہم سپر پاوراں یک دگہ گیمے کو۔ انی لہتے، یک روچے پیسر بلکیں فاکس نیوز ءَ گوں امریکی دری کارانی وزیر ءَ ہم گوشتگ کہ اے ملک امریکہ ءِ ارشاں ایران ءِ سرا کنڈم کنگ ءَ، مذمت کنگ ءَ، تانا اے واسطہ کہ وتی ملک ءِ تہا عوام ءَ را کنونس کت بکناں۔ چونا آ دل ءَ و آہانی سرجمیں سپورٹ گوں امریکہ ءَ گون ءَ۔ ہمے وڑا اے پالیسی نی جہان ءَ ہمے وڑ بنگ ءَ و قطر ءِ رول ہم انی اے وہد ءَ ہمے بیتگ کہ قطر ءَ ایران کنونس و کتا، بلے کنونس کنگ ءَ پد بگندے ایران ءِ شرط اے بیتگاں کہ گڑا منا وتی راج ءَ را، وتی قوم ءَ را دیم ہم پیش دارگی ایں۔ اے واسطہ جنگ بندی ءِ ما جار ءَ جناں، بلے جنگ بندی ءِ جار ءِ ہمراہی ءَ قطر ایران ءَ را اے رضا بداں کہ آئی امریکہ اڈہ استاں، امریکی اڈہ قطر ءِ تہا آ چونہا ہالیگاں، آہانی سرا یک ارشے کنت و اے ارش ءَ پد ہمے ظاہر کن کہ ایران ءَ ہم امریکہ ءِ سرا ارش کتا، امریکہ ءِ اڈانی سرا وتی بیر گپتا۔ و ما گندیں اے مذاکراتاں چہ پیسر کہ چیرکائی بنت۔ و نیویارک ٹائمز ءِ و دی واشنگٹن پوسٹ ءِ ردا قطر ءِ ہمراہی ءَ دگہ سئے ملکانی سروکاں ہم یک مزنیں سفارتی رولے ادا کتا۔ نی آ سئیں ملک کجام آں، آہانی نام و نہ داتگاں، بلے امریکہ ءِ گوشگ ءِ پدا قطر ءَ ایران کنونس کتا کہ تو جنگ بندی بکن، و امریکہ ءَ یک نیمے اسرائیل ہم کنونس کتا کہ آ جنگ بندی بکنت۔ چوشکہ اے ریجن ءِ تہا اسرائیل ءِ سپریمیسی یا عرب دنیا ءَ را اے پیش دارگ کہ اسرائیل کسی سرا ہم اٹیک کت کنت۔ چدو پیسر اسرائیل ءَ غزہ ءِ سرا حماس ءِ ہلاس کنگ ءِ واستہ اٹیک کتا۔ پدا لبنان ءِ سرا حزب اللہ ءِ سرجمیں قیادت کہ است راہشون آ یک یک ءَ ہلاس کتا۔ ایشی ءَ چہ پد اسرائیل ءَ را اے رضا دیگ بیت کہ آ ایران ءِ سرا ہم اٹیک بکنت۔ وہدے جوابی کاروائی ءَ ایران اسرائیل ءِ سرا اٹیک کنگ ءَ، گڑا امریکہ ءِ جند اتک، امریکہ ہمے گو کہ ما سئے جتائیں شہراں یا دمگاں جوہری تنصیباتانی سرا اٹیک کتا۔ و اے اٹیکاں چہ فوراً بعد ٹرمپ اے جار ءَ جنت کہ جنگ بندی بوتا۔ و اے جنگ بندی ءَ امریکہ ءِ گوشگ ءِ پدا اسرائیل ہم بہ منی و ایران ہم بہ منی۔ ہر دوئیں ملک کنونس بہ باں۔ مرچی ٹرمپ ءَ یک رپورٹرے گوما گپ کنان ءَ دوئینانی واستہ زہری درشان کو کہ اسرائیل ہم ہراب ایں و ایران ہم ہراب ایں۔ پرچا اسرائیل ءَ انچو بمب ایران ءِ سرا کارمرز کتا و نی جنگ بندی بہ بی۔ پدا اسرائیل ءَ ایران ءِ سرا اے بہتام جتگ کہ آ جنگ بندی ءَ نہ منگ ءَ ایں و دوار منی سرا اٹیک کنگ ءَ ایں۔ ایران گوشگ ءَ کہ اے اٹیک من نہ کتگ۔ قطر ءِ گوشگ امریکہ ءِ پدا و قطر ءَ پدا وتی جند ءِ سرزمین ءِ اجازت دئیگ ایران ءَ کہ تو بیا او وتی چونکہ ترا مہلوک ءَ را دیم پیش دارگی ایں، ہالیگیں امریکہ ءِ اڈہ ءِ سرا اٹیکے بکن۔ پدا قطر انٹرنیشنل کمیونٹی ءَ دیما ہمے پیش داری کہ بھئی منی چونکہ فضائی حدود وائلیٹ کتا ایران ءَ، ما ایشی سرا زہرشانی کناں۔ اے سرجمیں زہرشانی، اے سرجمیں انی جنگ بندی وغیرہ، اے ہما پلان ءِ حصہ ات، انچو کہ انڈیا و پاکستان ءَ چہ پد دوئیں ملکاں سیلیبریٹ کو کہ ما یکے دومی ءَ را جتا و پروش داشتا و باج مئیگ ایں۔ ہمے وڑا ادا قطر ءِ منافقت کہ قطر یک نیمے چیرکائی ایران ءَ را کنونس کنگ ءَ جنگ بندی ءِ واستہ و ایران کنونس بیتا و آئی ءَ پد وتی فضائی حدود ءَ استعمال کنگ ءَ دنت کہ تو بیا ہالیگیں امریکہ ءِ اڈانی سرا اٹیک بکن داں کہ وتی قوم ءِ دیما اے پیش بدار کہ بھئی ما امریکہ ءَ را وتی بیر گپتگاں۔ و امریکہ چونا قطر وپ پرماتا۔ اے ریجن ءِ تہا ایران ءِ ہما پروکسیز آں، یمن ءَ، لبنان ءَ، حماس کہ آئی واستہ نی کار کنگ ءَ، و مصر ءِ تہا، عراق ءِ تہا کہ پروکسیز است اتاں، اے سرجم ءَ ایران ءَ را کار نہ دا۔ بگندے اے نزوری ءَ ایران ءَ منت کہ منی پروکسی کہ انچو وقت ءَ من اشانی سرا زر زوال کتگاں یا جنگ ءِ تہا ما ہمے گوشتگ کہ منی سیمسراں تک کہ جنگ بیت، منی پروکسیز وت جنگ کناں۔ ایران نزور تر تو ایران ءِ مستریں پدا اے وہدا مسئلہ ہمیش ءَ کہ دنیا رجیم چینج ءِ، آس امریکہ رجیم چینج ءِ گپا جنگ ءَ، چوش مہ بی کہ شیعہ ملانی سرکار بروت۔ ایران ظاہر ہے ادا کئیت و بلیک میل ہم بیت کن، جنگ بندی ءِ جارا ہم جنت و وتی قوم ءَ را اے دیم پیش داری کہ بچا ما جنگ کٹ ات۔ امریکہ ادا پینٹاگون ءِ پالیسی 9/11 ءَ پد بدل بوتگیں ہمیشاں کہ تو جنگ ءِ اعلان ہم تو بکن و اے تاثر ہم بدے کہ فیصلہ ہم من کنگا، بلے ہمے دنیا ءِ ملک ءِ وت موتا مڑاں، چونکہ یوکرین ءِ تہا گوشتگ ات، یوکرین ءِ جنگ و چونا امریکہ ءِ جنگ ءَ نا رشیا ءِ خلاف ءَ، بلے پدا یوکرین ءِ بیچارگے صدر کہ اودا روت آئی ءَ بے عزت کن و کشی و گوشی کہ تو وش ئے دائم جنگ بہ بی و من شمارا مالی یا جنگی کمک بکناں۔ اسرائیل اگہ اے وہد امریکہ ءِ گپاں مزیری بگندے، آیوکیں وقت ءَ اسرائیل ءِ مثال ہم چو یوکرین ءَ گا بی کہ وائٹ ہاؤس ءَ اسرائیل ءِ وزیر اعظم لوٹائینگ بی و بے عزت کنگ بی و گلینگ بی کہ تو گپ نہ زیرگ ءَ۔ مرچیگیں ٹرمپ ءِ بیان ءَ چہ ہمے لگگ ءَ کہ آ ایران ءَ چہ ہم وش نہ و اسرائیل ءَ چہ ہم وش نہ کہ ہر دوئیں من جنگ بندی کنگ ءَ، من فیصلہ داتا، اے پرچہ منی فیصلہ نہ منگ ءَ۔ بلے قطر ءِ رول ادا کہ قطر کسانکیں امریکئی رول ءَ ادا اے خطہ ءِ توکا ادا کنگ ءَ و آئی ءَ ایران کنونس کتا۔ آئی ءَ چہ پد ایران کہ کنونس بوتا، جنگ بندی بوتا، ایشی ءَ چہ پد وتی سرزمین ءِ تہا ہالیگیں امریکئی اڈہ داتگاں کہ تو بیا اشانی سرا اٹیک کن، وتی راج ءَ پیش دار کہ تو ہم امریکہ چی وتی کسانکیں بیرے گتا یا وتی زہرشانی ریکارڈ کنائینتا۔ اش انت جہانی ڈپلومیسی و جہانی جنگانی آسر۔